الأقصى تقرب، قرب يقرب، باب فرع. هذه الألفية واسكا بقوتا، أي هذه الألفية بأي بقوتا خوسكا بلا بلا اسمع. لا لا، يعني بلا بلا ودا. بلا اسمع. تقرب هذه الألفية، يعني أي هذه، يعني تجري أي سنة مقدرة. بلا. مجهود شكله يعني دفاعا جفعلك يا هناي. نعم. تقرب جالك هي لا بتفعل. بلا اسمع. رجعت تبي هذه الألفية. جنتي دميرة نابه. دفعها دفاعا فعلك يا هناي. فهمت كيف؟ آه. يا ملي أي دينه يا جمل بيجي أي مقدم. بلا اسمع. هذه الألفية لأبو طالب بالضبط فرمزة، أي لا أنت ولا المقاصد والتفسير. تقرب هذه الألفية، أي لا أنت ولا المقاصد. أي لا أنت ولا مقارنة بينجي يعني. أبو طالب كنا بالإيمان. أي لا أنت ولا المقاصد. يعني شو تبغى إفادة؟ ها؟ يعني تقربون أجب أنت، تقرب أنت، وينزل المقاصد رجع هي رجب مقاصد. دنا إشارة كيف تقرب خوشگو نجم مفرد مذكر مخاطبة ونك ونك فاعل هي فاعل هي تدا لأنك راجع بالمقاصد الألفية. لو ما يجيبوا لا أنت ولا المقاصد. هذا شو مثل؟ لا أنت ولا المقاصد شو بالزراعة؟ أبيك نقطة الدويا تدي إسناد تقريب كرية ببال ألفية. هذا مؤلف مصنف ميزي. سيدنا ما أبو طالب. نعم. هذه لا أنت ولا المقاصد. شنو؟ لبي تقرب هذه الألفية إسناد تقريب ببال ألفية ما مجازة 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 عقلية. نسبة أمر إلى غير ما هو حقه أن ينسب إليه. معنى مجازة عقلية. تشكيك حقه يتنبأ وبنسبة كلمة بعض. تمام؟ مجازة عقلية. وكاشي حلتها وأخوان. يقول لك بنى الأمير بنى الأمير ويوعد أمير ها؟ كرسك كمرة شاب كده دست Olmaz. Amel etti. Evet. Ama sebebi amel. Ev sebebi amel. Kabila isyanda bu bahsebebi. Evci müellif musannif takribdike ama بسبب elfi. Sebep elfi. بفهم كيف؟ إسناد تكرار إسناد تقريبا تقربه ببال دليل تراجع بالألفية مجاز عقلي. مجاز عقلي نسبة أمر إلى غير ما هو حقه أن ينسب إليه. تمام؟ وك بنى الأمير المدينة. ورسالة بيزدج وك هزم الأمير الجند. أمير عسكري دجمن مغلوب. ما أمين مغلوب. بلكي أمين نتجه فدها. قرآن قريب بيش تبقى بلكي مش بيش. تمام؟ لا. هزم الأمير الجند. الجندة. عرفتي؟ هزم الجيش الجند. بلى. جيش أمير. بله. Çünkü emir sebebi amir. Tabii mecazi akl. الإسلام تقريبا نقوم ببال دليل راجع بال أرفيما قبيلة إسلام بال سبب باي çünkü اي مقرب أساس خداي نه مؤلف شيء. مقرب حقيقي خدا. يقبل نيسك خدا يجوز نيسك بعض الأمور. بله. بلى. الأقصى مثلا هنا تقال أبي أفهمه. بلى. ها ها أبي أفهمه. هذه الأشياء لإفهام الطالبين يا لأفهام الطالبين. إفهام به مصدر باب إكرام. بلى. دا فهم كلنا الطلبة. هيك ما بوان بده فهم كده. وش معنى أبدا؟ بله. لإفهام الطالبين. جبوا أجل دا فهم كلنا طلبة. بله. هو لأفهام الطالبين به أفهام جمع فهمي وش فهم بمعنى ذهن. بله. فهم بمعنى ذهن. بمعنى ذهن. تمام؟ أو شخ لام بمعنى إله. إله. بلى. لام لا معنى إله. هذا أفهام. بله. بدي مثلا بك يسهلك كسر مثلا زي يا فتحة مثلا مثاله بله. نوري نوري هر دو وجه جدا. بله. يعني إفهام الطالبين أو لا نما تعليل وجه. بلى. مثلا معنا خويه. بله. جو أجل دافع عن كلنا أطالب. طبعا. بوام بدفع عن كلنا. بله. نه؟ بله. يجب لأفهام الطالبين. أفهام جمع فهمي فهم بمعنى ذهن. بله. يعني إلى أذهان الطالب. بله. إلى أذهان الطالبين. الطالب. بلى. شبو بله. صوص. بله. هرچی صوص بونه توس. الله أكبر. الذي فعل رشوة فهم يفهم. بله. وإذا فعل يفعل وفرح يفرح. يفرح. أو يجي جبيت لك. أو جبرده؟ بله. آه. لإفهام الطالب يا لأفهام الطالب. جاء أبو طالب وقيت والله ما أعرف. اللام للتعليم أو بمعنى إلى. هنشوف اللام للتعليم أو بمعنى إلى. إذا والأفهام على الأول بكسر همزة إفهام. يقول لا ما تعليم. بلى. إفهام. بكسر على الأول بكسر همزة مصدر أي لإفهامهم وإيصال إلى أذهانهم. نه؟ وعلى الثاني بفتحها جمع فهم. إذا أجداد أنت بمعنى الذهن. بله. أقسم أكثر كل أقران دون ذلك. الطالبين للطالب. طالب لعلوم. بلى. طالب علوم. فقه. فقه. جيد. بلى. الأقصى أي الأبعد. تمام بعض. بلى. أقصى هي صاحب مرد أفعل التوفيق. بله. لا أفعل لأن الناس الماضية. بلى. أفعل التفضيلة أما الناس الماضية. الماضية عن تفضيل نعم. بله. جار برجع رحيل. بلى. أليه نلسى الماضية. بلكي بمعنى بعيد. بعيد بعيد. بله. إيه. إيه. لا إيه أدنى. بله. إيه دور. شو كي إيه أبعد بس هو معنى بيلي. إيه بعيد نركب. بله. لا تبي إيه أندور. إذا إيه دور بنركب. بله. إيه أندور. كيف حتى بدي بالله ما لا نفع. بله. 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 إيه أنا أبعد بس إيه بعيد نركب. لو تبون بعيد معنى بعيد. تخوادي هندك دور بقى. أورتا دور بقى تخوادي بر. بله. دو مثلا قد لو عم يفعل تفضيل نفس البعض اخوي وفعل كده بس لا. عقل جوا. بس لا. أفعل التفضيل لأن معناه زيادة. ها زيادة النسل بابي خود معنى زيادة نسل بابي خود يعني معنى أو. بله. ها زيادة تتم. بله. يعني شيء ما شيء نسل بابي خود إيه أبعد تلت كلام إيه بعيدنا كلام. تمام. بله. اللهم كان بيجي يعني شو مبالغة شو إيه بعيد نزيك إيه أبعد جي نزيك. بله. اللهم أكبر بيجي ولا هذا بي معنى لا، شو ها بي معنى شو خاشنا. بدري عشان يعني نحو الاستيكية. بله. كاشتي يعني كل جورك عادي تمام يعني. بله. إيه أصل أوقف على التبليش بابي يقدر بيه. بله. أصل أنا. بله. لما عندي مشكلة هنا ما قدرش بابي يقدر. بله. ها بما أبعاد بمعنى بعيد. بله. وصلت إيه دور جيب جري. ها إيه بعيدنا كلام بله. إيه أمبل. وليه؟ بله. ها إذا بين نفس الباب يقول معنى بعيد. شو أو بعيد فيهم بتموت شو تفضل هذا اللي صور مني. بله. ها إذا كان بين أبعاد إيه أندر نزيك يعني معناه إيه بعيد بطريقة أولانية. بله. مو مبالغة. بله. مو مبالغة قلت يا أبعاد. بله. وأم تشتكي دي أدبج الإنسان. جاء حتى عطيت معطوف تحت. اللي تقيكم الحر يعني والبرد. قرآن تقيكم الحر يعني والبرد. معطوف تبي حرف عطيت بله. أجد مدى تقرب الأقصى ها؟ الأبعد والبعيد. بله. الأبعد والبعيد. بله. ها؟ المعطوف تبي حرف عطيت تبي حرف. أو جوابك نحو الاستيكية يعني. بله. Engel olacak değil var. بله. Değil mi? بله. Demek ki yani bize el ebad sırf mana gibi endu gibi ve çağı nesel babı huyu. Çıma nesel babı huyu çünkü kusel babı huyu be eba'in nakıda. بله. Ha nesel babı huyu bu mana ba'id. E o ba'id şu dur şu pırdır şu. He? بله. Bir zırama. Yani emir bejin çi el ebad nesel babı huyu. قال كناية مبالغة يعني شخو هذيك بشي ايه ابعد نزيك مكان ايه بعيد بطريقة أولانية بله. ولا إيه؟ بله. يعني أنا بيجي حرف عطفة تبي معطوفة ترجمة بله. الأبعد والبعيد بله. وهكذا. أجي بدأ بله. بله. يعني وان معانية دورها جيبوا بله. الأقصى اللي ما أفعل ذلك جاء فرجان نفس البعض لجانا ذي مثل شرمونية يقول الله أكبر هو مفضل علي محمود ناقص نوري بله. تمام لكن أفعل تبديل نفس البعض أكبر معنى كده أكبر معنى كده بله. Kim diyor? Hatibi Dimeşk. Hadi tefsir. بله. Hadi tefsire Hatib. ورئيس. بله. أكبر لك مفضل على الشعب. بله. نفس الباب يا أخوي. لأن أكبر سباب يا أخوي أما زد معنوي لأن الويدة إيه كبير جهنم. ها؟ إيه كبير هذا. إيه كبير ده مش غير خدای قبول ناك الأرض. بله. الأقصى وضعت كده أي معنى أقصى شيء أي الأبعد إيه دور يا أندور جتشي إيه أبعد أبعد كلهم نم بإسلام من هذا ما يستعمل كده من بيان أبعد بلاش. من بله. بيان. بيان أبعد. أبعد تمام قائل بله. آه. El-eb'ade ê dûr. Wanê dûr ji çi? Ji çi? Beyana anî wê. Min gawamidil mesail. İdafa gawamidî van mesailî ve ji qebîla idafa sifetê van. Lawin danayî bûn ki mameliya wê pê neyîn tu te zêna xwe destûnî. İdafa gawamidî van mesailî ve min qebîlî idafet sifetî ila el-mevsuf. Yani el-mesail el-ghamide. El-mesail el-ghamide. فهمت كيف؟ بلا كلام. والمسألة غامض. غامض ضد واضح. غامض ضد واضح. يعني ايه واضح؟ ايه خطان ايه مشكلة. بو؟ من من ترتيبية بلكي من البيانية بيان أبعادك إيه أبعاد الشيء çünkü hem elif lam hem من أبعاد لا يستعمل يكيد من البيان من أو أي أبعاد من غوامض المسائل يعني من المسائل الغامضة. جوان مسألة إيه قافالي إيه حشو إيه تعقيد إيه يعني غامض نقول ضد إيه واضح. ضد إيه واضح. إن شاء الله شنو؟ خلاف واضح. مسائل شفت ماذا؟ أظن اسمه إمام سيوطي الأبعاد تفسير كل بأفعال تفصيل كذا. لا بأفعال تفصيل كذا. أقصاك. تفسير جورا مفسرك. الأقصى والأبعد. ها إجا وان وجهات لأقصى ذا شمد الأبعد درجة ما هو هسه وجه مقول. لأقصى ذا شمد أبعد درجة أول. إمام السيوطي قال شيء الجورا لفظي محدك. فهمت كيف؟ مسائل جمع مسألة نور قائم. مسألة الذي مسألة الفاعل مرفوع. الفاعل مرفوع. وقتشي وقام زيد. قام زيد مسألة جديدة. مسألة جزئية تعنيش إثبات قاعدة. إثبات نسبتها محمولة بالموضوع. خبري بالمبتدأ. وكا الفاعل مرفوع. الفاعل لا موضوع مرفوع خبري. عشان إثبات في هذا طبعا دي مسألة جزئية. وكا شو قام سيدي؟ مسائل جمع مسألة أو جزء أو جزئية كتير آنين جبوا إثباتها محمولة نسبتها محمولة بالموضوع. الفاعل مرفوع. الفاعل مرفوع. شنو إن شاء الله؟ لأن الدليل هو مسألة جزئية آنين مثل إثباتها محمولة موضوعها. وبضبط. إجا بيجبوك حقي ويك برجع سؤال ممكن لو ما جبتك في المسألة. في حقي ويك؟ ما سؤال كده؟ بلى. سؤال جبتك كده. لو ما جرت بيجي مسألة. بلى. جو بلد قرأ جرب مطلوب. بلى. مسألة. المسائل جمع مسألة. وهي مطلوب جزئي يعني مسألة جزئية ويدل بها على إثبات المحمول للموضوع. يدل بها على إثبات الموضوع المحمول للموضوع. تمام بالله. يستدل بها أصلا للمحمول على إثبات المحمول للموضوع. على إثبات المحمول للموضوع. أو نعم. إيه فيصير واضحا، فيصير واضحا. إيه حالي إيه أقصى إيه أبعاد نتيجة. الخاطر اللي ذكرن نتيجة إيه أبعاد إيه غامض. واضح. دقرة واضح. أكون فيصير واضحا. إشارة أكون فيصير واضحا. إشارة البرق تقسيم تقريب مقصودش بوضوح. غايش تقريب شيء؟ بلى. وضوح. بلى. واضح. بلى. يعني تقريب ما مقصودش بنفسه. بلى. بلكي مقصودش بوضوح. بلى. أكو فيصير واضحا آني إشارة تقريب ما مقصودش نفسه. بلى. مقصودش تقريبي وضوح. بلى. واضح بونا إيه مسألة أبعد. بلى. إيه غامض. بلى. فاهم كده؟ بلى. لو أنا بو فيصير واضح. بلى. يعني إشارة كده بما فيصير واضحا والتقريب جبو ذات خد مقصود. بلى. بلكي تقريب مقصود جي وضوح. بلى. بلى. وضوح هو المسألة غامض. بلى. هذه بدأ. بلى. صوت يصير واضح. ده تقرب بلفظ موجز. شنو؟ بلى. بلفظة موجز. بلفظة موجز. موجز. موجز صفة لفظية. اسمه فاعل مفعول أوجز يوجز. باب أكرم يكرم. بلى. مو معنى موجز قليل الحروف كثير المعنى. قليل الحروف كثير المعنى. قليل الحروف. بلى. زي تفسير اوكي موجز. موجز له معنى مجرود كويس. بلى. قليل الحروف كثير المعنى. لا لفظ كنت معنى لفظ هندك معنى لفظ كن معنى بليش. بلى. بو إذا موجز وبي مختصر جي وبي بلى. لفظ كنت معنى بليش. عندك مختصر بقافي لفظ كنت معنى جي. بلى. هذا طريقة. بلى. ده موجزين اسمه مفعول. اسمه مفعول. صفة جاري على من هي. صفة لفظية. بلى. صفة لفظية. لفظية. صفة جاري على على من هي له. ها. شوف الحقيقة تأخذها صفة لفظية. لفظية. بلى. هو وصف صفة جاري على غير من هي. يعني جاري على من هي له. بلى. جوية ربين وصفة غير سبب. وصفة غير سبب. بلى. شوف الكتاب هذا من الراس ليه والكتاب هذا جانت له وصفة غير سببي. وصفة سببي شو هي؟ وصفة غير سببي صفة جاري على من هي له. بلى. وصفة سببي صفة جاري على غير من هي. بلى. تمام؟ بلى. وصفة سببي صفة جاري على غير من هي له. بلى. وصفة غير سببي صفة جاري على من هي له. بلى. تمام؟ بلى. أري أري لازم موجز قليل الحروف كثير المعنى. زانت شو ما بورك يا بيان كده؟ وفهم كده يا؟ سببي صفة الجاري على غير من هي له. على صفة الجاري على غير من هي له. وصفة غير السببي صفة الجاري على من هي له. Tamam? İca şima bu var bu? Bir sen mucezin o mucizi. بله. Tkari mucizin jî bixwe. Bir levzin mucizi. Erê, بله. Tkari mucizin jî bixwe. بله. مش مفاعلتي. ماشي. Mucizin bixweyni. Bilir. Mucizin bixweyni lazım tevbire çıkı mahzuf. Yani mucizin nazimu. بله. Nazım eylerdi. Mucizin ناظمه. nazimu. Yek lazım tevbire hadf hebe. Tamam. بله. بله. Faali ve mahzuf be. بله. Bunu lefz icazı şey nake. بله. Mecbur be mucizin nazimuhu. بله. اسمه فعل. هذا اسمه فاعل. لناظمه ولا مقدم. يا وقت ناظمه. بله. أو شاب بس صفة الجاري على غير مهلة. بله. سببي. واسماء سبب. بله. تمام كده؟ بله. ها ها موجز هم ده ما بدتش كده لازم تلك موجزين. بله. يرجع حذف يرجع. زي حذف خلافة قياسي. بله. تمام كل منا نقطع حذفنا. ويرجع حملة سببي صفة الجذب السبب. بله. يعني ايه جاري على غير المعنى. بله. إيه اصل صفة هذا بله. وصفة جاري على مدينة. فهمت بله. لا مع الترجيح موجزين ذكر أو لازم موجز لسر موجز. بله. أجي برده بله. لما معنى موجز نقول شيء قليل الحروف كثير المعنى. إيكو ليكو أبيع ده شيء لفظ كرد معنى ديش. بله. لفظ كرد معنى هذه معنى ديش. أبدا بله. إجا بلفظي بار سر بلفظي باء لسر بلفظي لأنك أساس جوجو قليل الحروف كثير المعنى إشارتك ديش لنا والمراد بموجز مختصر لا مختصر مختصر نعم. نعم مختصر بله. إن شاء الله شيء بله. هذه والله إن شاء الله شيء بله. جوا الباء للسببية باء السبب بلفظين باي سببية بله. بما ورد الترجيح بله. وتباي السبب ليه؟ ده بنرى تقريب بدك أم ألفية هاني معاني دود إغامات ببار ذهنها بسبب كل لفظة وين موجود بله. بسبب كل لفظة يكرتها ها بله. بسبب زي كرت. كل لفظة يكرت بله. بله. الله أكبر ليش معنى بسبب لفظي كرت. كل لفظة يكرتها بله. إن شاء الله تصير بله. جواب سؤال مقدس ها جواب سؤال مقدس لا تبجي خل لفظ دريج كيف كش بو بيتر بي فعل بله. خل لفظ دريج كيف جنوب ده خوشتر بيت فعل او تبي سبب فعل كرني يروحين لفظ كرتي على لفظي بله. جنوب لفظ ايه كرتي بله. يعني ترسخ أبناء غريبة بله. بله سيدي. غريبة عجيبة بونا بابل أجابه لازم يدرس. جواب. لا ولا بدعة لا اسمع يعني جابوا أب جواب سؤال مقدر هي جواب نقول بله. أو سؤال چیه أبه یک ببیجه خل لفظا درشت کش بوک بفهم کرن بله. دیسه دبیج بوک لفظه و کرت نزیک که بيتر تفهم بسبب بفهم بله. بله. أم غريبة نه غريبة بأنها خير ولا بدعة يعني ولا غرابة بله. تغريبي تنة بله. سيوطي. في كون الإيجاز الإيجاز إيوجاز. ولا بدعة في كون الإيجاز سببا لسرعة الفهم. قالت تغربت تنية. ليس تقدير أخبار سببية. تنية بكون إيجازي كل بسبب سرعة الفهم. عجلة فهم كده. أنا غريبة. بخشي كما في رأيت عبد الله وأكرمته. دون أكرمت عبد الله. بالانتقاد كده. رأيت عبد الله وأكرمته. هو تبدلي بيني. زين بالتعالي كما نرجع. زين أبي فهم بك أو شخص إكرامه يكري يكتم. بلى. يعني وي عبد الله. إيك بديك إكرامه. Başka معنى ما يفهم. دون أكرمت عبد الله. بلى. من بيجي عبد الله ده هيتي. بلى. ده هي آني كمرافق عبد الله تبيدي. بلى. زين başka نرجع. بلى. تقول رأيت عبد الله وأكرمت عبد الله. بلى. قالت ورقه. ليه؟ دريج. وتشاقي زين أنا خد ريجي. وزين ها زين أي بيجي قي أو عبد الله ديكي أيدية أو عبد الله تكرامه يكري أيدية. بلى. فهمت كيف؟ بلى. يعني أو عبد الله توي ديكي ملكية أيدية وإخت تشكرية إكرامه يكري عبد الله كي أيدية. إذا أكرمت رأيت عبد الله وأكرمته درجة يا رأيت عبد الله وأكرمت عبد الله. رأيت عبد الله وأكرمت عبد الله. تهو نعم. عوضني. إيه كيف درجة؟ رأيت عبد الله وأكرمته. كيف كان؟ عبد الله وأكرمته. ها؟ أو يمكن كنا اسمع. ومعنا خوش لها. رأيت عبد الله وأكرمت عبد الله. زين أنا ضد ضرب. بلى. عبد الله. جي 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 دميلي. جي جي دميلي. بلى. اللي فهموا؟ بلى. شنو بابا؟ بلى. يقول ولا بدعة في كون الإيجاز سببا لسرعة الفهم. ليش هو عجلة فهم كده؟ لا أسمع. من نقول سببا للتقريب. بلى. سببا للتقريب نقول. بلى. ونقول سببا للوضوح. بلى. كرور نقول تيجي شارحي. بلى. يقول أما اثنين بتشونا قالوا سببا للتقريب. بلى أسمع. أم نقول شرحين بتشونا بقول سببا للوضوح. بلى. نقول سببا للتقريب ونقول سببا للوضوح. شما إشارة ببعض أنا قارب أم وضوح وتقريب مقصود فهمي. بلى. مقصود فهمي. تمام؟ لما الحد ذاته ده أو ده مقصود. بلى. مقصودش تقريبي مقصودش وضوحي فهم كلمة. بلى. لا ما هو سببا للفهم نقول سببا للتقريب يا سببا للوضوح. بلى. طب ليش فهم كده؟ بلى. لا الجورة ما تنين بتشونا ما قرأ فهمي هيك خطيرة. بلى. هي كده. نص. تقربه. بلى. الجورة الشرحية الاثنين فيصير واضح. بلى. الجورة ما تنين بتشونا بقول سببا للتقريب. بلى. الجورة الشرحية بتشونا بقول سببا للوضوح. للوضوح. بلى. هو النبي سببا للفهم لما بدأ إشارتك إيجابية. إشارة بارك تقريب ووضوح ما مقصودش حد ذاته. بلى. بلكي مقصودش فهم. بلى. وفهم. بلى. بلى. لو ما قلت سببا للفهم. أو جبردام. بلى. أبيا إمام السيوطي والترجيح. قلت بابا سببية. با لما تقرب الأقصى بسبب كون ألفاظه موجزة. جيبوا موجزة لو ما خشت تفهم. بلى. بلى. يقول بمعنى باي سببية لأهواي. بلى. Ah İca başka B nabe ده بمعنى مع. هو يجوز أن يكون بمعنى مع. جائزة ب بمعنى مع. جائزة؟ ها؟ بمعنى مع. مع. بلى. شنو إن شاء الله؟ بلى. يعني تقرب الأقصى مع لفظ موجز. بلى. ديجلكو في مدحة. بلى. ديجلكو تملكو لفظ موجزة كرت buna rağmen he, vira edur nezik. بلى. البزية تاوية. بلى. فهمت؟ بلى. ويجوز أن يكون بمعنى مع. ب بمعنى معرش. بمعنى معرش. جيب إن شاء الله. كرو فقيه ملا ولا بدعة بفتحة ذلك طيب. نوسع بدعة. بلى. منافات نو. ولا غرابة يعني. ولا غرابة. ولا عجب. عجبين. ها؟ بلى. نعجب ولا بدعة. نبدعة. كرو فقيه أو تبدعة دخل. أزلو ما بيجي. بلى. ولا بدعة. قاله ابن جماعة. قاله ابن جماعة. بلى. ابن جماعة قال لك نحوية بلى. أو يقول قلت يقول معنى كري. بلى. قلت ب معنى مع. شيء مع. معنى مع. بلى. ها ابن جماعة يكها والنبي يقول الجماعة تتك. بلى. ابن جماعة ها النبي يكي تنك. جريم جماعة. شنو؟ هو تبسط. أظن بمعنى البعض في استعانة بالجازة أنا. ناخ. بلى. ناخ. يا سببية يا معنى. بلى. غير مدحية. بلى. هذه وتبسط البذلة. وتبسط. بسط. راخ. راخت راخت. بلى. خالية تيني الهباضاية. ها؟ بلى. راس. أورت أورتا أوكي. ها؟ تراخ. بلى. إن شاء الله تيمو. أوجه وتبسط رابخة البذلة. بذل بمعنى عطاء. داي. بلى. إذا داي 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 النفس داي ترخص. ناخذ. لأنك مراد ببذله ما يبذلوه. بلى. ما يبذل به. بلى. أو تشتيق بدل تيجن. بلى. أو أشياء. طبعا كيف؟ بلى. يجي مراد ببذله ما يبذل به. بلى. شنو شنو؟ Çünkü بذل دايم. Bunu daim ne cismu أو دايم أو حركتها هذه. أو ne قابلش بستيرة. بلى. راخص بنيرة. إيه قابلش بستيرة ما يبذل به. بلى. تشتك تي دايم. بلى. رفعت نظر في سكون الدال المعجمة أي العطاء. من العطاء؟ بلى. وتعطاء. ما يؤخذ. تمام؟ وعطاء أو تشتك دايم. وعطاء إشارة قدرات ببذل ما يبذل به. بلى. كم قلت شيء ما يبذل به قابلش بالبستيرة. بلى. قابلة نقول راخص بلى. شوف وتبسط البذل. عطاء الإجابة تفسير عندي معناه هذا الناس. يعني إعطاء. بما بلى. إعطاء ما يعطى به. بلى. هذه- أريد يعني وقت يعني بذل والمجاز. هذا ليه مجاز؟ أريد داينا. لا لا ما بلى. ما يعطى. بلى. إذا أساس معنوي، أساس معنوي يعني bolluğu dedi. بلى. İşte. Bi pirrî dide. Yani lazım yani تكثر إفادة المعاني. لا اوكي معنى. معنى تبذل البزنة؟ بله. زي رابخة في ولو الرابطة ها خانية تجيب. بله. ها معنى تكثر إفادة المعاني. بله. إفادة معانية پردك. بله. پردك. شنو؟ صوت. ألف. ليجا فرنا وأنا تعبني ابتدى استعارة بس. هي تبسط البدن. تبسط البدن. Oldu mu? Demek ya istiara tefsiriye, teşbih hali estiye كبير إفادة فائدة مع إفادة معانية ده بسرعة. ها؟ بله. بله. ها كبير بحال إنسان قنجي تبيك فر جامعي. فر جواب. وحال ألفية بإفادة كلها معاني هذا بسرعة بسرعة. بله. بسرعة معاني إفادة. حالي تشبيه كبير بحالي إنساني تبيك فر جامعي. جمال. كفر جمل هي فرد ده كل صوص بده صوص يخم جدي هم يزود ده. بله. ياجي استعارة مسامحة إفادة معانية تشبيهها وكلية ببزلة مرة. بله. ببزلة ما. مرة. تشبيهها إفادة معانية. بله. كلية بداينة مرة. بله. وعد ترشيح. وعد ترشيح. ترشيح. ترشيح استعارة. بس. طبعا كده؟ بله. لأن بدها ممكن هي استعارة هي تبسط البدلة. بله. يا استعارة تمثيلية. تمام؟ بله. يا استعارة تمثيلية يا تشبيه حالة ألفية بسرعة إفادة معانية. بله. كريا بحالة وإنسان جامد بسرعة داينة. بله. بله. بداينة؟ صح. بك. بله. وإني أراك تقدم رجلا وتؤخر أخرى. بله. تمام؟ بله. استعارة تمثيلية. تمثيلية. ياجي استعارة مسرحة. بله. تمام؟ يعني ما قلتش استعارة مسرحة. بله. التشبيه إفادة معانية كبيرة بزلة مال. بله. بزلة مال جرى استعارة كبيرة. قريناوي ترشيح يعني. هذا استعارة مسرحة قلت الترشيح. بله. وعد بوعد. بله. جواب. بس. صوت. بله. بله. سؤالكم كله هذا الترشيح. هذا تبسط قرينة. نعم. بله. شو التشبيه إفادة معانيات كم بسطة مال. بله. بزلة مال. بزلة مال. بسطة مال جرى استعارة. بله. قليلة وعدة. بله. ياجي تشبيه حالة ألفية بسرعة إفادة معانيات. بله. كريه بحالة وإنسان الجمر كزوج ده. بله. بيتردد. بس شايفة استعارة تمثيلية. بله. وشنو؟ ماكينية جناب. ها؟ ماكينية. نعم. مكنية وقرنا. ما ترددش مكنية. ها ما والله الماكينية. أوه. تشكيل ألفية. يا إنسان جمر بس ليش في التخيل جرى وبعد جد ترشيح. بله. ده جايده. يصير الله أكبر شيء من الجواب. بما يا تمثيلية يا مسرحة يا من. بله. يا علمي عربي فريم فريم. بوعد منجز. في منجز. منجز منجز. تمام؟ بله. أبا سبي وعد يجي أي زمن يا معنى معي يا معنى سببية. بله. Oldu mu? Buraya bu sebebiye. بله. Ya bu sebebiye. Leyca وعدتي صوزتي منجز. معنى منجز شيء؟ يفهم التهجية. بله. أي سريع الوفاء. سريع عجلة وفاء بجي آني. بله. بله. منجز إغزو بجي تي آني. بله. بزو تيجي. شنو؟ بله. لإذا ما بين موجزين ومنجزين. موجزين. ومنجزم جرب جناس لاحق. جناس لاحق. بله. هذه قاعدة دقيقة على جناس اللاحق. إن شاء الله شنو؟ ونابي وأب جناس موجز منجز. هذه فرق بحرفين. بله. يعني نورا موجز موجز معناه يقول الجناس التاء. بله. جناس التاء. بله. شو اختلاف حرفك يعني جرب شيء جناس اللاحق. بله. نابي موجز ومنجز. بله. هذه محسنات بديعية. بله. بله. اكسسوار كلام. كلام. بله. كيف؟ إذا تبغى بوعد منجز. قال والوعد في الخير والإيعاد والاستيعاد إيوعاد أوعد. بله. وعد بخير إذا تستعمل كلم وإعاد بشر. إعاد بشر. يعني أو شيء إذا لم تكن قرينة. إذا كل وإذا قرينة تبقى. والقرينة يخسر. بله. وعد بلغتها خير وعد الله الذين آمنوا وعملوا الصالحات مثلا بالجنات. بله سيدا. أوعد الله الذين كفروا ها بإدخالهم جهنم. بله. يعني جيكا خو انت حاجه خواتك. أوعد. نعم، باش نعم. باش باش بلش. يا الله أوعد يعني تهديدا. قال قليلة قال قليلة هذا وعد خير ده تستعمل كده ها إعادة شر ده شيء إعادة خير ده وعد شر ده. بله. مثلا وعد الله الذين كفروا ها بإدخالهم جهنم. وعد الله الذين كفروا الذين كفروا كلمة. بله. وأوعد الله الذين آمنوا ها آمن يعني إجا كلمة إعادة شر خير وعد. لأنك نقول وعد خير إعادة الشر إذا تستعمل كل قال كلمة. لأنك معنى قال كلمة هبو بله. وعد الشر إذا إعادة الخير إذا جيت استعمال كده ألف. بله. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه.